اس جابہ ملک پور وچ جتنی آبادی بݨی دی ہے، اے ہستیاں بھراواں، اساں کسا تاں کنال، کسا تاں 10 مرلے، کسا تاں 10 کنال، کسا تاں 5 کنال بیچی ہے نا، پیسے کہہ دیاں؟ تسی مزرعے تاں لو، نہ سمجھو، مزرعہ کوئی نہیں تھا۔ تساں اپݨے حق حلال دی مزدوری کیتی ہے، تساں جئیاں کہہ دیاں۔ جتھاں راستے دا میں ناظم بݨیا، میں سارے راستے پوری یونین وچ آزاد کیتے۔ جتھاں راستے دا تنازعہ بݨدا ہے، اس توں پہلے راستیاں دے تنازعے آسے، ہݨ مساجد دے تنازعے آ ڳئے، مدرساں دے تنازعے آ ڳئے۔ سوچو، اپݨے گریبان میں ذرا سوچو، اگر میں ڳل غلط کرنا، مکو ہر جݨے کو مکو ٹوکݨا دا حق ہے۔ تساں سارے میں نکے بڑے، جس کو مڑی کوئی ڳل بری لڳے، اسی اتھاں اللہ دی رضا واسطے آئے ہاں۔